السلام عليڪم. وعليڪم السلام ادا ٻه ٽي ڏينهن ته صبر ڪرين ها، اڳ ۾ ئي چاچو هوش ۾ ناهي، اچي ڦاڪو ڪيو اٿئي. ادي مون کي اها ته ڳالهه ٻڌاء ته سانوڻ هوش ۾ ڪڏهن رهيو آ؟ ادا اها ته مون کي خبر آ ته چاچو اصلي ڪڏهن هوش ۾ هوندو ئي ناهي، پر هن وقت ته هو صفا ڇتو لڳو ٿو وتي، جيڪڏهن نه توکي ڏٺئي ته ڳچيء ۾ هٿ وجهندئي. ادي سانوڻ سان مان منهن ڏيندس، تون مون کي چانهه هڪڙي سٺي پيار ڳڙ واري. ٺيڪ آ ادا. متان متان نذيران هن لاء چانهه ٺاهي ٿي. هل پير هٽاء، جاڏانهن جو آيو آن اوڏانهن وڃ، هل. وڃان ٿو وڃان ٿو، ڪا بلا کاوئي. صبح مان نيراني نڪري آيو آهيان، ڪجهه کاوان پيان ته ڪو هانء جهل ٿئي. کائڻ پيئڻ کان پوء وري چوندين ته ليٽي وري چيلهه سڌي ڪيان. وري چوندين شام ٿي وئي آ، سواري ملندي ڪونه، رات رهي وئي صبح جو وڃان. ٻڌو، مان توکي چڱي طرح سڃاڻان. هاڻي هينئر جو هينئر هتان پير ڊراء، هل. نڪر، هاڻي جو هاڻي نڪر ته منهنجي هانء جي مٿان مون جهلئي. ڏاڍي هانء جي مٿان سوڙ لڳي پئي آ. جيڪڏهن هانء تي سوڙ ٿي ويئي نه ته ٻاهر چڪر ڏي گهم ڦر. جيئن آهين سين تتو آهين، رڙ پتي پوئي. بس هاڻي بس، گهڻو سياڻو نه ٿي، چپ ڪر. ماٺ ڪري ويهان نه، هاڻي ئي ڪئي ٿي نه ڪم واري ڳالهه. وريام، تو ڪجهه نه ڪيو. هاڻي گلو شادي ٿو ڪرئي. هاڻي اهي محفلون ڪندا ۽ وڏا ڪاڄ ڪندا. ڏسجانء. يار اها ته مون کي به خبر آهي ته آهن سائين وڏا ٽرڙا. ڪاڄ به ڪندا ۽ وڏيون محفلون به ڪندا. صرف اسان کي ڏيکارڻ جي لاء. وريام شاديء جي تاريخ ڪهڙي رکي اٿن؟ يار اڃا سڏ ڪونه هلايو اٿن. سڀاڻي سڏ هلائيندا ته پاڻهي خبر پئجي ويندي ته ڪهڙي تاريخ ٿا رکن. وريام توهان کي سڏ ڏنو اٿن يا نه؟ يار نڪاح جو سڏ ته اسان کي ڏنو هيو ۽ بابا وڃي ڀري آيو آ. وريام انهن سان مٽي ڪرڻ چاهي ٿو. پوء ظاهر آ انهن جي هيٺاهين ته ڪندو نه. شيرل، اڃا به ڪا سلطان وارن جي ڇوڪري ويٺل آ ڇا جو وريام انهن جي هيٺاهين ڪندو؟ يار ماسات توهان سان مذاق پيو ڪري. اهڙي ته ڪا به ڳالهه ناهي. پاڻ ئي اکين سان ڏسندؤ ته مان مذاق ٿو ڪيان يا. وريام جا اوڏانهن چڪر هوندا. يار اسان به اهي ئي دعائون ٿا ڪيون من ڀلائي ٿئيس. يار نيٺ ته ڀلائي ٿيندي. اسان جي در تي به دهل وڄندا ۽ محفليون ٿينديون. ان ڏينهن جو ته اسان کي به انتظار آهي ماسات. جيڪڏهن ماسات مالڪ ڀلائي ڪئي نه ته اهو انتظار جلدي ختم ٿي ويندو. اهو به سٺو ٿيو جو پاڻ ۾ کائڻ پيئڻ شروع ڪيو اٿن. هاڻي ڀلا اڳتي هلڻ جي ڪندؤ ڪن اتي ئي بيٺا هوندؤ؟ ڏينهن لڙي چڪو آ. تنهنجي پهچڻ تائين سج لهي ويندو. سڀاڻي وڃجان. ادا سڀاڻي ڪندي ڪندي الائي ڪيترا ڏينهن گذري ويا آهن. ادا ادا هن مهل ڪافي دير ٿي وئي آ. رات جو وڃي ڪهڙا ڌڪا کائيندين. سڀاڻي هليو وڃجانء نه. ادا توهان چئو ٿا ته راتين جو ڌڪا کائڻ ٿو وڃان نه پر يقين ڪيو. منهنجون راتين جون ننڊون حرام آهن. مان چاهيان ٿو ته ادا گلو جي شاديء کان پهريان ئي مان پنهنجي مستاني کي وٺي اچان ادا. ادا، ادو ڪونه مڙندو، ڪونه مڙندو. ڇڏينس ته پنهنجي مستاني جي وڃي ڳولا ڪري. مون کي ته شڪ آ ته ملهار کي اڪيلو ڏسي دلبر وارا ماري نه وجهن. ادا، دعا کپي تنهنجي، دعا. جيڪڏهن نٿو مڙين ته پوء به گلو کي ساڻ ورتيون وڃ. ويهه ادا گلو، ادو وڏو اڪيلو ڪونه ڇڏيندو. رات جيڪڏهن ڪٿي رهو ته فون ڪري ضرور ٻڌائجو. ڪٿي به ڪونه رهنداسين ادا، واپس اينداسين. ادا، بغير ٻڌائڻ جي. چرين وانگر ائين نڪري ٿو پئين. مون توکي سڄي ڳوٺ ۾ ڳوليو آ. ڳولڻ جي ڪهڙي ضرورت آ منهنجا ڀاء. فون ڪرين ها. نمبر تنهنجو لڳي ڪٿي ٿو. ٻه ٽي چڪر هنيم. بند لڳي پئي آ تنهنجي موبائل. الائي نڀاڳي ڪيئن بند ٿي وئي. ڳالهه ڪر، ڪهڙو ڪم آ؟ بابا گهر ۾ ويهڻ ئي ڪونه ٿو ڏي. صبح کان وٺي نڪتل هين، منجهند جو ماني به نه کاڌي ٿي. هاڻي هل گهر، ماني به کاء. بک ناهي منهنجا ڀاء. جيڪڏهن بک هجي ها ته مان ضرور ماني کائڻ گهر اچان ها نه. منهنجا ڀاء، هڪ بيوفا ڇوڪريء جي ڪري تون پنهنجو پاڻ کي ڪيتري سزا ڏيندين؟ ان جي ڪري مان پاڻ کي سزا ڪونه ٿو ڏيان منهنجا ڀاء. مان ته پنهنجو پاڻ کي سنڀالڻ جي ڪوشش پيو ڪيان. ادا هاڻي ڇڏ ضد کي، هل گهر. تون واپس گهر هل، مان ڪنهن ڪم سان ٿو وڃان. ڪم آ؟ ڪاڏي ويندين؟ سئوٽ ڏانهن وڃان ٿو. ٿي سگهي ٿو ته مان رات نه اچان. سئوٽ ۾ وري تنهنجو ڪهڙو ڪم ڦاٿو آ؟ يار گهر ۾ سڪون ئي نٿو اچي. چؤطرف هن بيوفا ڇوريء جو چهرو نظر ٿو اچي. انهيء ڪري ٻه ٽي ڏينهن سئوٽ ڏي وڃي سڪون ڪرڻ چاهيان. يار، مون کي ته هاڻي تنهنجي ڪا به ڳالهه سمجهه ۾ نٿي اچي. اصل تنهنجو ڪم ئي ڪٽني ٿي ويو آ. تون پريشان نه ٿي منهنجا ڀاء. مان پنهنجو پاڻ کي سنڀالڻ جي ڪوشش ڪيان ٿو. ۽ ها، بابا کي چئي ڇڏجان ته متان مان ٻه ٽي ڏينهن گهر نه اچان. ٺيڪ آ؟ سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ڇا ٿي ويو؟ هي سمجهه نه. بابا تو ته چيو هو ته ادي جي شادي ٿيڻ ڪونه ڏينداسين، پر هنن ته اسان کي سڪ ڪري ڇڏيو. هاڻ هتان ڀڄڻ جي وٿي به ڪونه ملندي. پٽ، اڃا ڏينهن پيا آهن. ڪهڙو گلو لائون لهي ويو آ. چاچا، اگر هتان ڀڄي نڪرڻ ۾ ڪامياب ٿي وڃون ته پوء سئوٽ دادلي جو نڪاح. وات بند ڪر ڇورا، وات بند ڪر. ٻوٿ ڏسين. اڙي توکي ڏيڻ کان پوء مان دادلي کي گهٽو ڏئي پوري ڇڏيان، اهو ڀلو آ نه. مار چاچا، وڏو ڪهاڙو مڙس آهين. ڇوري کي ماريندين پر. وات بند ڪر وي. اڳي ئي سلطان وارن منهنجو مٿو ڦيرائي ڇڏيو آ. مٿان تون بڪواس ڪري، اڙي منهنجو مٿو کورو نه ڪر. چاچا، اها ڀلا ٽوپڙي پاسي ڪر ته تيل ترڻ وارو تري تي لائي ۽ مٿو مالش ڪيائين، دماغ جاء تي اچي ويندي، ٿڪ ئي لهي ويندئي. ابا ڙي، ابا ڙي، ابا ڙي، هٿ اٿس يا هاٿيء جو گوڏو آ. آ پٽ، آ جوڳي، آ مان ٺران هيٺ لهي آ ٿورو، آ، آ ڪالسرا. آ آ. بابا، هنن ظالمن کان سٺو آ ته سئوٽ کي رشتو ڏيون. گهٽ ۾ گهٽ اسان جهڙو ته آهي. بابا، رشتو هن نڀاڳي کي ڏينداسين، پر پهريون هن ظالمن مون ته جان ڇڏايون. چاچا، او منهنجا مٺا چاچا، جي اهو احسان مان تي ڪرين ٿو نه ته سڄي عمر ائين زور ڏيندومانء، ائين. اڙي رڳو زور ناهن ڏيڻا، منهنجي گهر جو ڪم ڪار به ڪرڻو پوندئي، ٿانو به ڌوئڻا پوندئي. قبول آ، قبول آ، توهان جو هر شرط قبول آ. مان توهان جي گهر ۾ لڌڙي وانگر ليٽڙيون ڪندم، ليٽڙيون، پر رڳو توهان مون کي دادڙيء جو سڱ ڏيو. ادا، همٿ نه هار منهنجا ڀاء. ان مالڪ مون اميد نه لاهه. مالڪ ڪندو، توکي منزل ضرور ملندي. منهنجا ڀاء، جنهن رات ۾ اونداهي ئي اونداهي هجي ۽ پري پري تائين روشني جو ڪرڻو به نظر نه اچي. هلندڙ پيچرن تي ڪنڊن، کڏن ۽ رستن تي ڪري پوندا آهن. ادا، هميشه چاچا ماستر چوندو هو نه ته مايوسي ڪفر آهي ۽ چاچا ماستر جي ڳالهه توکان وسري وئي آهي. هڪ ناڪام ماڻهوء جي ڳالهه ماڻهن کي الائي ڇو غلط ئي لڳندي آهي. پر سچ اهو آهي ته مان پنهنجي مستاني بنا هڪ ان ڏينهن مثل آهيان. اهو ڏيئو آهيان جيڪو پراڻي قبرستان ۾ سڪي ۽ سڙي ويندو آهي. جنهن منجهه نه وٽ هوندي آهي ۽ نه ئي وري تيل. ادا، منهنجا ڀاء ملهار، توکي خبر آهي ته اهو ڏيئو ڇو سڪي ويندو آهي؟ ان ڪري ته ان قبر مٿان ڪو قل پڙهڻ وارو ناهي رهندو. ان قبر جيان تون پاڻ کي نه ڀانء منهنجا ڀاء، ڇو ته تون زنده آهين ۽ تنهنجا وارث به. زنده وارثن جي هوندي به منهنجو هي من ويران قبرستان بڻيل آهي منهنجا ڀاء. جتي ڪو ڏيئو ٻارڻ نه ٿو اچي، پر مون کي اهڙو ڪو وڻ ئي نظر نه ٿو اچي، جيڪو مون کي ڇانو ڏئي. سچ ڀاء، اڄ تون ڏاهن واريون وڏيون وڏيون ڳالهيون ٿو ڪرين، جيڪي منهنجي سوچ ۽ سمجهه کان ٻاهر آهن. دلگير نه ٿي منهنجا ڀاء، دل ننڍي نه ڪر، ان خالق مون اميد نه لاهه. رات جيڪڏهن دلبر نه مليو ته ڇا ٿي پيو، وري هلنداسين. انشاء الله تنهنجي مستاني جو ڏس پتو ضرور ملندو ڀاء. منهنجا ڀاء، تنهنجا ته نصيب ڀلا آهن. ڪجهه ڏينهن ۾ مان پنهنجي اڱڻ تي پنهنجي ڀاء جون خوشيون ملهائيندس، نچندس، ڪڏندس. پر منهنجا ڀاء! ڪٿي ائين نه ٿئي ته تنهنجي شاديء جي رات يا شادي واري ڏينهن مون کي منهنجي مستاني ياد اچي وڃي ۽ مان روئي نه پوان. تنهن جي ڪري منهنجا ڀاء تون ڏک نه ڪجانء ته مان تنهنجي شاديء ۾ نچي ۽ ڪڏي نه سگهيس. مون کي ميار نه ڏجانء منهنجا ڀاء. ادا! مڙس ته ڪيڏو ڪنڌار آ. چريا، ٻارن جيان روئين پيو. اهي ڳالهيون نه ڪر ڀاء. جيڪڏهن عاشق تون آهين ته مان به آهيان. منهنجا ڀاء، تون ته اهو عاشق آهين جنهن کي پنهنجي محبت حاصل ٿي. پر مان اهو بدنصيب عاشق آهيان جيڪو محبوب جي عشق ۾. روئڻ، سڏڪڻ ۽ تڙپڻ سکيو آهي. بس منهنجو اهو ئي نصيب آهي. پيار ڪري ٿو ڪوئي ڪنهن سان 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 ڪو آهي شڪي گمراهه ڪو آهي شڪي گمراهه هيء دنيا هيء دنيا دردن جو دريا هيء دنيا هيء دنيا دردن جو دريا. ماسات سنڀال پاڻ کي. ماسات هي زندگي روڳ بڻجي چڪي آهي. هاڻي ڪا به خبر نه ٿي پئي ته زندگي جي ڪيتري سفر تائين منهنجو ساٿ ڏئي ۽ هي وهندڙ ڳوڙها منهنجا ساٿي. ماسات آخر مان هي ڪيسيتائين ڳوڙها اگهندس. ڪيسين تائين اگهندس؟ نه ماسات نه. هي ڳوڙها تنهنجا ساٿي ناهن، تنهنجا دشمن آهن. مون کي ته ڊپ آهي، هي تنهنجي اکين مان وهندڙ ڳوڙها ڪٿي توکي لوڙهي نه ڇڏن. آخر ڪيسين تائين، ڪيسين تائين ماسات تون مون کي هن غم مان ٻاهر ڪڍندين؟ جيسين تائين منهنجي سسيء ۾ ساهه آهي ماسات، مان اها ڪوشش ڪندو رهندس ته تون غم جي درياهه ۾ نه لڙهين. برساتي دردن جو درياء منهنجي زندگي جو حصو بڻجي چڪو آهي. ان مان پار مان تيسيتائين ڪونه ٿي سگهندس، جيسيتائين سدوري مون کي ڪونه ملندي. ته پوء مون کي تون ئي ٻڌاء ته مان آخر ڪيان ته ڇا ڪيان؟ سدوري جو چهرو منهنجي اکين کان پري ٿئي ئي ڪونه ٿو. جڏهن به مان ان کي ڏسان ٿو نه ته سدوري جي اکين ۾ حيا جا پڙدا آهن ۽ منهنجي اکين ۾ دردن جا ڳوڙها. هن جي پيرن ۾ پابندي جا زنجير لڳل آهن ۽ منهنجا رولاڪ پير سدوري کي ڳوليندي ڳوليندي وڃي ان جي در تي ٿا پهچن ۽ مون کي اهو خوف به ناهي رهندو ته ڪٿي سلطان وارا مون کي ماري نه وجهن. پر مان مرندو تڏهن آهيان سنگت، جڏهن سدوري در بند ڪري تنهنجي آڳر ۾ وڃي تڙپندي آ. مجنون پٿر کاڌا ليليٰ جي عشق ۾ ۽ فرهاد کير جون نديون وهائي ڇڏيون شيرينء جي عشق ۾. سسئي جبل جهنگ جهاڳي پٿر پٿون ڪيا پنهونء جي عشق ۾. مان تنهنجي عشق جي داستان کي ڪهڙو نانء ڏيان وريام؟ منهنجي عشق جي داستان توهان اها مشهور ڪجو ته وريام تڙپندي تڙپندي مري ويو دلبر جي در تي. مرن منهنجا دشمن مان ڇو مران جاڙا. ۽ تنهنجي ڀيڻ کي اڪبر خان پاڻ ڌڪا ڏئي ٻاهر ڪڍيو آ، ان ۾ اسان جو ڏوهه ته ڪونهي ها. اچي اسان جي ڳاٽي ۾ پئي آهي، اسين پاڻ پن سڏ جو ٽڪر وٺي کائون، هاڻي هن جو به پيٽ پاليون. بس ڪر هاڻي بس ڪر ۽ ڄاڙي نه هڻ. اڙي ڀينرون پنهنجن ڀائرن جي درن تي طلاق وٺي به ويهنديون آهن ۽ بيواهون ٿي به رهنديون آهن، پر منهنجي ڀيڻ جو ته ور اڃا زنده آهي. اڃا ته هو ٽين شادي به ڪري سگهي ٿو. چوٿين جي لاء به اجازت آهي اسلام ۾. ادا، توهان ٻنهي زال مڙسن سان نه منهنجي پڄڻ جي جاء ناهي. توهان جيڪو به چوندا نه مان سهندس. ائي سهندي ڇو نه، ڇو نه تون سهندي، هتي جو رهڻو اٿئي ها. مسافر خانو هٿ اچي ويو اٿئي نه، هاڻي ته هر ڳالهه برداشت ڪرڻي پوندئي. بک جڏهن اچي انسان کي جڏهن ورائيندي آهي نه، پوء ته انسان مان غيرت ئي ڇڏائجي ويندي آهي. مائي جادو، غيرت سڀ ڪنهن ۾ هوندي آهي، پر نياڻيء جي شناس ۽ لڄ ڪنهن ڪنهن ۾ هوندي آهي. ڪا به نياڻي پنهنجي خوشيء سان ڀاء ۽ پيء جي گهر نه ايندي آهي، پر مجبوريء ۾ ايندي آهي. پر ادا جاڙي جهڙا ڀائر ۽ تو جهڙيون ڀاڄايون هونديون نه ته پوء هر نياڻيء لاء پنهنجي ڀاء ۽ پيء جو در بند ٿي ويندو. مون جيڪو به کاڌو پيتو آهي نه ته ان جا پئسا مون توهان کي ڏنا آهن ۽ اڳتي به جيڪو مون تي حساب نڪرندو نه مان ڏيندس. باقي جي چئو ته مان هينئر ئي هتان هلي ٿي وڃان. دادو تنهنجو مٿو ته صحيح آ، هي ڀاڳ کي ڌڪا ڏئي گهر مان ٿي ڪڍين. ادي، تون ڪاڏي به ڪانه ويندينء، پنهنجي ڀاء جي گهر ۾ رهندينء. جيڪڏهن جادو توسان گڙٻڙ ڪئي ته بيٺي بيٺي هتي ڍينگو ڍير ڪري ڇڏيندوسانس. هن کي ڪهڙي خبر مائيء کي، هن کي سڃاڻپ ڪهڙي، ڪهڙي شناس اٿس ته جتي ڀيڻ ايندي آهي نه گهر ۾ ته ائين سمجهه ته رحمت جا ڪڪر وسندا آهن، ڪڪر. ۽ جڏهن ڪا ڀيڻ پنهنجي ڀاء جي گهر مان ڪاوڙجي وڃي نه ته ائين سمجهه ته زحمتن جو ڳڙو وسندو آ، ڳڙو. دادو هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ، منهنجي ڀيڻ هن گهر مان ڪانه ويندي، پر جيڪڏهن توکي هن گهر ۾ مزو نٿو اچي نه، وڃ ٻه ٽي ڏينهن چڪر ڏئي آ مائٽن مان، توکي فل اجازت آ منهنجي. توهان ٻئي منهنجي خاطر نه وڙهو ۽ هاڻ مان توهان تي بار بڻجڻ نٿي چاهيان. خبردار جادو جيڪڏهن هن منهنجي ڀيڻ کي ڪاوڙائي هن گهر مان ڪڍيئي نه، بس پوء ڍينگو ڍيري ڪري ڇڏيندوسانس. ڇا ڳالهه آ چاچا؟ خير ته آهي نه؟ پريشان ڇو پيو لڳين؟ خير ئي ته ناهي امان نذيران، خير ئي ته ناهي. ٻڌڻ ۾ آيو آ تنهنجو ڀاء موٽر سائيڪل تي اسان ڏي اچي پيو ته ٽرڪ سان ٽڪرائجي ويو ۽ فوت ٿي ويو. نه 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 ائين نه ٿو ٿي سگهي. منهنجو ڀاء خود منهنجو ڀاء تون ڀري جواني ۾ ڪيئن مري وئين؟ چاچا ائين نه ٿو ٿي سگهي ڇو ته اهو ڪوڙ آ. چاچا اهي تون ڪهڙيون ڳالهيون ٿو ڪرين؟ منهنجي ڀاء جي مرڻ جي اها ڪهڙي عمر هئي اڃا؟ بس ڪر امان بس ڪر. الله جي رضا ۾ راضي رهه. هر ڪنهن کي هڪ نه هڪ ڏينهن هي جهان ڇڏڻو ته آهي نه امان. امان خود وري ڪهڙو ننڍو هو. ڏند کائي اڄ هڙ کي لڳو هو. چاچا منهنجي ڀاء خدوء جي مرڻ جو توکي ڏک ته ناهي ٿيو. رهندو منهنجي هانء جي متان مون ۾ ٿو ڏرين. نه امان خدو ته اڃا ننڍو هو. 12 سالن جو ٻار هيو. باقي مرڻ جي عمر ته ملوڪ ۽ ڪوڙي جي هئي. پر موت جو فرشتو ڀل ۾ انهن جي بدران تنهنجي ڀاء ڏي اچي ويو. تنهنجي ڀاء جي مرڻ جو ڏک جيترو توکي ٿيو آهي، اوترو مون کي به ٿيو آهي. ۽ خدو جيڪا منهنجي سهندو هو نه، اها ڪير به نه سهندو هو. پر امان، تقدير جي لکيي کي ڪير ٿو ٽاري سگهي؟ خدو جو موت هتي لکيل هو ته ان کي مان ڇا ٿو ڪري سگهان؟ ڇا؟ خدو مري ويو؟ پر ڪڏهن؟ شير علي، پير شير وارو موڙ آهي نه، اتان خدو ٽرڪ سان ٽڪرائجي ويو. ۽ مري ويو. ها اهو پير شير واري موڙ تي ايڪسيڊنٽ ٿيو هو جيڪو ڪلاڪ ڏيڍ اڳ ۾، اهو نه؟ ها اهو. چاچا اهو ڏنو باگڙي هيو جيڪو ڏسڻ ۾ هو بهو خودو جهڙو هو. يا الله تنهنجا لک لک احسان منهنجو ڀاء خدا بخش زنده آهي. چاچا تون به ڪمال ٿو ڪرين پرائي ڏس تي منهنجي ڀاء کي ٿو مارين اهو ته ڏنو باگڙي هو منهنجو ڀاء نه هيو ۽ تون منهنجي جيئري ڀاء کي ماري ويٺو آهين. مون کي به رمان ٻين اچي ٻڌايو نه پوء ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه. هاڻي تون گهڻو پريشان نه ٿي. وڃ چاچا ۽ منهنجي لاء چانهه ٺاهي آ ته گڏجي پيئون. هيء دنيا.